علی محمد و آل محمد دی عزت خدمت دا صدقہ، عزیز بھائی زوار شبیر حسین دے سعی و محنت مالک اپݨی پاک بارگاہ اچ منظور و مقبول فرمائے۔ مالک ذکر دا صدقہ انہاں کوں وسیع رزق عطا فرمائے۔ یا اللہ انہاں دے رزق اچ، مال اچ، کاروبار اچ عزت اضافہ فرمائے۔ یا اللہ محمد و آل محمد دا صدقہ، ذکر دا صدقہ انہاں دے والدین دے درجات بلند فرمائے۔ یا اللہ محمد و آل محمد دا صدقہ انہاں مرحومین کوں مالک کروٹ کروٹ جنت نصیب فرما۔ مولا حسین دے عزاداراں اچ شمار فرما۔ مالک گھر دے اتے کروڑاں ہاں رحمتاں برکتاں دا نزول عطا فرما۔ یا اللہ جتنے ہتھ تیری بارگاہ اچ بلند ہن، امام حسین علیہ السلام دے ہتھاں دا صدقہ مالک عزت آلے دربار اچوں کوئی ہتھ خالی نہ لوٹا۔ مالک تمام سنگت کوں حج و زیارات نصیب فرما۔ یا اللہ اساں سارے کوں ماتمی بݨا، نمازی بݨا۔ یا اللہ محمد و آل محمد دا صدقہ ساݙے امام دا جلد ظہور فرما۔ سلامتی و ظہور امام زمان علیہ السلام واسطے سارے صلوات پڑھو۔ اللہم صل علی کرے گا۔ مولا سلامت رکھے۔ فرشتۂ موت جب تیری روح تیرے بدن سے جدا کرے گا، مال و زر تاج تخت ساتھی کوئی نہ تجھ سے وفا کرے گا۔ تو قبر کی خوفناک وادی میں حبس کا سامنا کرے گا، تیرے سامنے علی کی کرسی لگے گی، تو التجا کرے گا۔ کون ہے، کہاں سے آیا ہے، کیا ماجرا کرے گا، وہی فرشتہ تجھے جناب امیر سے آگاہ کرے گا۔ خدائے واحد تیری لحد میں عذاب کی ابتدا کرے گا، تو ہے علی کی ولا کا منکر، بتا تو اس وقت کیا کرے گا؟ فرشتۂ موت جب تیری روح تیرے بدن سے جدا کرے گا، مال و زر تاج تخت ساتھی کوئی نہ تجھ سے وفا کرے گا۔ تو قبر کی خوفناک وادی میں حبس کا سامنا کرے گا، تیرے سامنے علی کی کرسی لگے گی، تو التجا کرے گا۔ کون ہے، کہاں سے آیا ہے، کیا ماجرا کرے گا، وہی فرشتہ تجھے جناب امیر سے آگاہ کرے گا۔ خدائے واحد تیری لحد میں عذاب کی ابتدا کرے گا، تو ہے علی کی ولا کا منکر، بتا تو اس وقت کیا کرے گا؟ کہ میری گزارش کو مان لے، میری گزارش کو مان لے، عاقبت بنا رنگ رنگ ہو جا، نگر نگر میں، گلی گلی میں علی علی کر ملنگ ہو جا۔ ایک روز ایک صاحب زلف دراز نے مجھ سے کہا کہ کب یہ سخنور کی بات ہے، آتا نہیں ہے ذکر رسول خدا تمہیں، بس فاطمہ کا ذکر ہے، حیدر کی بات ہے۔ میں نے کہا کہ ذکر رسول خدا کروں، کہنے لگا ہاں یہ ہنرور کی بات ہے۔ میں نے کیا جو دعوت اول کا تذکرہ، بولے ہٹاؤ اس میں تو حیدر کی بات ہے۔ مولا سلامت رکھے۔ میں نے کیا جو دعوت اول کا تذکرہ، بولے ہٹاؤ اس میں تو حیدر کی بات ہے۔ میں نے سنایا شب ہجرت کا واقعہ، بولے کہ پھر رسول کے بستر کی بات ہے۔ میں نے کہا جہاد پیغمبر کروں بیاں، خندق کا ذکر ہے کہیں خیبر کی بات ہے۔ میں نے نبی کے آخری حج کا کیا بیاں، بولے کہ پھر غدیر کے منبر کی بات ہے۔ میں نے سنایا آیت تطہیر کا نزول، بولے کہ گھر میں رہنے دو، یہ گھر کی بات ہے۔ میں نے کہا کہ ذکر نبی کس طرح کروں، احمد کی بات بات میں حیدر کی بات ہے۔ بولے کہ ذکر اوروں کا آتا نہیں ہے کیوں؟ میں نے کہا یہ تو مقدر کی بات ہے۔ غازی بادشاہ سلامت۔ بس عزت بھی بڑی تھی۔ اس طرح سے یہ صحن فاطمی ہوا۔ عزادارو، کس کی نظر لگی کہ یہ گھر ماتمی ہوا۔ مولا تیری ہے قبول کرے۔ عزاداران امام مظلوم، بی بی ام لقمان علی کی بیٹی کے پاس آئی، رو کے کہتے، علی کی بیٹی، ایک سوال پوچھنا چاہتی ہوں۔ علی کی بیٹی رو کے فرماتی، ام لقمان، تو بھی کوئی سوال ہے تو پوچھ لے، میں سوالوں کے جواب دے دے کے تھک گئی ہوں۔ اس نے کہا، علی کی بیٹی، میں نے کربلا کے بارے میں نہیں پوچھنا، علی کی بیٹی، میں نے شام کے بارے میں نہیں پوچھنا، علی کی بیٹی، مجھے صرف اتنا بتا، مجھے تیرے ہاتھوں کے زخم سمجھ میں آ جاتے ہیں، تجھے رسیاں پہنائی گئی۔ مولا تیری ہے قبول کرے، اجرکم من اللہ۔ علی کی بیٹی، تیرے ہاتھوں کے زخم سمجھ میں آ جاتے ہیں، تجھے رسیاں پہنائی گئی۔ علی کی بیٹی، تیرے پاؤں کے زخم سمجھ میں آ جاتے ہیں، تجھے پیدل کئی میل سفر عبور کرنا پڑا۔ اجرکم من اللہ۔ علی کی بیٹی، تیرے پشت کے زخم سمجھ میں آ جاتے ہیں، تجھے تازیانے مارے گئے۔ رو کے کہتی ہے، علی کی بیٹی، مجھے اتنا بتا، مجھے تیرے چہرے کے زخم سمجھ میں نہیں آتے۔ اور رونے والو، اتنا کہنا تھا علی کی، علی بیٹی اٹھ کے رونے لگی۔ بی بی رو کہتے ہیں، ام لقمان، مجھے ایک سوال کا جواب ہو، وہ اپنا دفاع کیسے کرتا ہے؟ رو کے کہتی ہے، علی کی بیٹی، اپنے ہاتھوں سے۔ علی کی بیٹی رو کہتے ہیں، ام لقمان، شام کے بازار میں میرے ہاتھ پسِ گردن بندھے ہوئے تھے۔ ام لقمان، شام کے بازار میں ہمیں پتھر مارے گئے۔ ایک مقام ایسا آیا جہاں میں علی کی بیٹی زمین پہ گر گئی۔ رو کے کہتی، علی کی بیٹی، پھر تو نے شام کا بازار کیسے عبور کیا؟ بی بی رو کہتے، جیسے 10 محرم کو میرا بھائی حسین اکبر کی لاش پہ چل کے۔ رو کے کہتی، علی کی بیٹی، مجھے اتنا بتا، پھر تو نے شام کا بازار کیسے عبور کیا؟ علی کی بیٹی رو کے کہتی ہے، جیسے 10 محرم کو لاش پہ چل کے گیا۔ عزادارانِ امام مظلوم، سید سجاد اس وجہ سے ہر وقت رو کے کہتے تھے، ہے زینب، ہے شام۔ رو کے کہتے تھے، ہے زینب، ہے شام۔ امام باقر نے سوال کیا، بابا، کربلا میں میں بھی تیرے ساتھ تھا، شام میں بھی میں تیرے ساتھ تھا۔ مولا، بابا، آپ ہر وقت نہ کربلا کو یاد کرتے ہیں، ہر وقت شام کو یاد۔ عزادارو، مولا نے کہا، ہر وقت بابا شام کو یاد کر کے کیوں روتے ہیں؟ اس وقت سید سجاد رو کے فرماتے ہیں، باقر بیٹا، ان ظالموں نے شام میں میری پھوپھیوں پہ ایسا ظلم کیا جو میں بتا۔ عجل فرجک آل محمد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن العسکری علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد و آل محمد وعجل فرجک آل محمد۔ کریم خالق زوار صاحب دی کڑی وچ ہی تمام مومنین دا ٹورا یا قبول و منظور۔ کریم خالق ماتمی جتنے آئن، میرے مرشد زادہ آئن، ٹورا یا قبول و منظور۔ کریم حسین دا صدقہ، اے جو مشن تھیندا پئے، لنگر، ذکر دا ثواب، تیݙی بارگاہ تحفہ پئے، جو ثواب ملے، 14 دے وسیلے نال زوار غلام شبیر دے والدین دے نامہ اعمال۔ جتھاں جتھاں مومن ولایت آلے دنیا توں ٹر ڳئن، انہاں دے نامہ اعمال درج۔ کریم حسین دا صدقہ، سادات دا سایہ ساݙے سر تے قائم رہے۔ ساݙی ماتمی سنگت جتنی وی ہے، انہاں دے بخت بلند فرما۔ امام حسین دے پتر شہزادہ علی اکبر دا صدقہ، انہاں دے بخت بلند فرما۔ آواز کلام وچ برکت عطا فرما۔ بابے قربان سئیں کوں جو تکلیف ہے، صحت کاملہ عطا فرما۔ کریم حسین دا صدقہ، وزیر حسین، اجمل حسین دے بخت بلند فرما۔ ساری ماتمی سنگت جتنی وی ہے، بخت بلند فرما۔ انہاں دیاں ڈیوٹیاں قبول فرما۔ اور اتھاں کے عشرہ محرم جا جتنیاں مجلساں تھیندیاں پن، بابا تبرک سئیں اور بابا مروت سئیں، بابا فراست سئیں، جتنے وی مرشد زادے اتھاں کے ڈیوٹیاں ݙیندن، انہاں دی محنت قبول و منظور۔ کریم حسین دا صدقہ، ساݙی دعا کوں مستجاب فرما۔ سئیں صدق سئیں کوں سکھی صحت عطا فرما۔ گھراں سایہ ساݙے سر تے قائم۔ اساں سارے کوں 14 دا زوار بݨا۔ ہک مومن نے مخصوص نے میݙے ذمے لائے، میں دے نیاز وی بھیجی ہے کہ بی بی معصومہ دے جملے پڑھنے۔ تاں اتھاں ذکر پاک ہئی تے مولا ناصر عباس خان جیں اے مجلس واسطے نیاز بھیجی ہے، مولا ان کوں نیاز قبول و منظور فرمائے۔ اوندے گھر وݙی ہے تے اللہ ٻچڑا عطا فرمائے۔ اساں سارے کوں 14 دا زوار بݨائے۔ لکھاں کروڑاں دی ہکا دعا ہے، وارث حقیقی دے ڳل ظہور فرمائے۔ سئیں دی زیارت توں مشرف فرمائے۔ درود بآواز بلند پڑھو۔ نعرہ تکبیر۔ اللہ اکبر۔ انج نہیں خالق اکبر دا نام بلند، بلند آواز نال نام چو۔ نعرہ تکبیر۔ اللہ اکبر۔ رسول اللہ۔ نعرہ حیدری۔ نعرہ حیدری۔ حسینیت زندہ باد۔ زندہ باد۔ یزیدیت مردہ باد۔ آل محمد دے دشمن تے لعنت۔ بے شمار۔ درود بآواز بلند پڑھو۔ مدینے شہر وچ نظارے لتھن۔ مدینے شہر وچ نظارے لتھن تے قرآن صامت دے پارے لتھن۔ مدینے شہر وچ نظارے لتھن تے قرآن صامت دے پارے لتھن۔ نبیاں وچوں کوئی نبی تاں ݙکھا چا جو جیندی شادی تے تارے لتھن۔ نعرہ حیدری۔ درود بآواز بلند۔ من الشیطان الرجیم۔ سبحان اللہ۔ بسم اللہ الرحمن العالمين، والعاقبة للمتقين، والجنة للمؤمنين۔ بلند صلوات۔ اللهم صل على محمد۔ والسلام على السيدة الجليلة المخدومة المحرومة عن ميراث حق أبيها سيدة نساء العالمين۔ سائیں دی عظمت تے بلند صلوات۔ اللهم صل على محمد وآل محمد۔ الصلاة والسلام على حسن المسموم۔ مسموم اوکوں آہدن جیکوں ہک واری نہیں مسلماناں 70 واری زہر ݙتی ہووے، نہ ہووے۔ مسموم اوکوں آہدن جیندی کھٹی کھٹائی قبر پرائی ونڄے، جیندا جنازہ اپݨے قبرستان اچوں گھر واپس ولے۔ اڄاں ای سمجھ نہ آئی ہووے، اے مسموم اوکوں آہدن جیندے جنازے چوں عالیہ جئی بھیݨ تیر چھکیندے تھک پئی ہووے۔ جݙاں میری سائݨ نے پہلا تیر چھکا ہے، اچا رنی علی بادشاہ دی دھی۔ سائݨ فضہ آہدی ہے، کیوں روندی ہیں؟ جھل جھل رو، متاں بھرا دے نال تیݙا ای جنازہ اٹھیوے۔ بی بی آہدی، اماں، میکوں وسدا ویلا یاد ہے، میݙا نانا میݙے بھراواں کوں مونڈھے تے چیندا آہدا، لوگو، حسن امیر ہے، حسین غریب ہے۔ بی بی آہدی، رویندی تاں ایہا ڳالھ ہے، اے میݙے امیر دا جنازہ ہے، اللہ ڄاݨے کربلا دے غریب دا جنازہ۔ کدر دے وچ میں خواب ݙٹھا ہے، میکوں ݙس عابد تعبیر تیں کئی واری۔ او میݙے ہتھ چمن او رت رووݨ والا۔ بسم اللہ، میں جو نوکر ہاں۔ واہ واہ قربان سائیں۔ اے او بی بی ہے جیڑھی 4 سال دی تے ٻڈھڑی ہے۔ زندان اچ ادھ رات دے ویلے رنی ہے، زندان دے در تے آئی ہے، آہدی ہے، سجاد، میں ݙراکلا خواب ݙٹھا ہے، میکوں تعبیر ݙسا۔ سید آہدے، معصومہ، کیا ݙٹھئی؟ بی بی آہدی ہے، نندر دے وچ میں خواب ݙٹھا ہے۔ او میکوں ݙس عابد تعبیر تیں کئی واری، میݙے ہتھ چمن او رت رووݨ والا ویر۔ بی بی آہدی ہے، خواب دے وچ میکوں انج چا آئی، او جیویں مر ڳئی ہئی ہمشیرہ۔ جی بابا سائیں، میں جو نوکر ہاں۔ بی بی آہدی ہے، خواب دے وچ میکوں انج چا آئی، او جیویں مر ڳئی ہئی ہمشیرہ۔ ودا پچھدے پیو دے، ہے او قاتلاں توں کتھاں ہوندن دفن اسیر۔ سوہݨا رنا ہے۔ ݙو ڳالھیں سݨو، ہک ویݨ سݨو۔ اے او بی بی ہے جیڑھی 4 سال دی تے ٻڈھڑی ہے۔ دعا منگدا پیاں، اڄ دی رات دا صدقہ او جہیں ونڄ ݙیکھو، میں اکھیں نال او جہیں ݙیکھ۔ جتھاں بھیݨ کوں دفن نس کیتا، لکیندا ہے۔ مولا باقر علیہ السلام قبر تے کوئی وارث آوے۔ سرکار فرمائے، باقر، میں ڄاݨداں کربلا اچ اصغر دی قبر پٹی ہم تاں او پتر ہا۔ اے ساݙے گھر دی بتول ہے، ایں واسطے قبر دا نشان مٹائے، متاں میݙی قیدن بھیݨ دی قبر تے ظلم آوے۔ بسم اللہ، ݙینہہ کوں رووے ہا، رات کوں رووے ہا، جݙاں خواب سݨائس نا، سرکار فرمائے، وت اڄ دے ݙینہہ دی مہمان ہے۔ تیکوں بابا گھنݨ آندے، آیا ہے میݙا امام۔ جݙاں آ کھڑے نا دربار دے وچ، ظالم آہدے، سجاد، ہک چھوٹی ٻچی روندی ہے، کون ہے؟ آکھ سڳدا ہا نا کہ میݙی بھیݨ ہے، سرکار فرمائے، میݙی چھوٹی بھیݨ ہے۔ ایں واسطے آکھیا کہ متاں ظالم کوں ترس آ ونڄے۔ آہدے، سجاد، اڄ توں بعد تیݙی بھیݨ نہ روسے۔ آہدے سچ ہے؟ میݙے امام دی رت ودھی ہے۔ سید آہدے توں میکوں بابے دا سر ݙے، میݙی بھیݨ نہ روسے۔ آہدے وعدہ کریندیں؟ میݙے امام دی رت ودھی ہے۔ سید آہدے نہ ہوسے تے نہ روسے۔ آہدے سجاد جے سچی ڳالھ ہے نا، میں سر ݙینداں۔ اڄ تاں میݙی عید دا ݙینہہ ہے، جݙاں سادات دا قضیہ تھیوے، میں جشن منینداں۔ میݙے امام دی آواز ہے، اللہ دی لعنت ہووے، تیکوں پتہ نہیں، اے میݙا ٻہوں وݙا قضیہ ہے۔ بس بابے دا سر ملے، سجے ہتھاں تے چائی وندان دے در تے آ کھڑا ہے۔ آہدے اماں، میݙی بھیݨ کن ڳئی ہے؟ بی بی آہدی سجاد، میں اوکھی سمئی ہے، جیں ویلے دا توں ڳئے نا دربار اٹھیے، ایویں رجھے ہوئے ہتھ جوڑ کے آہدی، بی بی ہاں، میں ہاں غریب دی دھی۔ کربلا توں گھن کے شام تئیں میݙے طرفوں زیادہ تکلیف تھئی ہووے، میکوں معاف کرائے، میکوں بابا گھنݨ پیا۔ بس سرکار فرمائے، جگہ تاں اوکھی سمئی ہے۔ آ ٻیٹھا سراندی آلے پاسوں اکھاں دی رت ودھی ہے۔ بی بی دے چہرے تے جݙاں آئن نا خون دے قطرے، بابا بابا کر کے اٹھی، آہدی، سجاد میکوں بابا ملا۔ میݙا امام آہدے، بابا نہیں، بابے دا سر گھن آیاں، معصومہ اٹھی، بابا ملݨ آئے۔ میݙی سائݨ جݙاں اٹھدی پئی ہے، اٹھݨ دا ارادہ کیتا ہے، زخمی اتنی ہئی جو میݙی سائݨ وت مٹی تے سم ڳئی ہے۔ جݙاں بابے دے سر تے نگاہ پئی ہے، آہدی ہے، سجاد منت لا، بابے دا سر میݙے سینے تے رکھ ݙو۔ بھیݨ کوں ݙتا ہے۔ بی بی آہدی ہے، وے بابا، اڳے پردیس اچوں آندا ہاویں، تھکا ہویا ہاویں۔ آہدا ہاویں، معصومہ، میݙے سینے تے سم پو، میݙی تھکاوٹ دور تھی ویندی ہے۔ بابا، میں ݙو ݙیکھ، کربلا توں گھن کے شام تئیں میں ݙاڈھی تھک پئی ہاں۔ بابا، میں ݙو ݙیکھ، میں تیݙی غریب دھی ہاں۔ جݙاں ایہا ڳل ہوئی ہے، سید آہدے، معصومہ ݙسا کیویں ودی نبھدی ہئیں؟ بی بی آہدی ہے، اکھیں کھول۔ بابا، کائنات اچ نگاہ مار، کوئی 4 سال دی تے ٻڈھڑی تھئی ہووے۔ جݙاں میݙے امام دی اکھ کھلی ہے، سید آہدے، معصومہ، سر دے وال سفید تھی ڳئے۔ معصومہ، ٻڈھڑی تھی ڳئی ہیں، سچ ݙسا، تیݙے چہرے تے داغ کیوں ہن؟ بی بی آہدی ہے، وے بابا، جے پچھئیں وت دھی ݙکھ سݨیندی ہے۔ بابا، کربلا توں گھن کے شام تئیں تیݙے قاتل دے ہتھ چ لوہے دی دل کریندا، تیݙی دھی دے منہ تے مریندا۔ منت کر کے آہدی ہم، نہ مار، میں غریب دی دھی ہاں۔ بسم اللہ، میں نوکر، آخری وین طالب دعا، بھائی جان پیو کوں ݙکھ سݨیندی ٹر ڳئی ہے شبیر دی دھی۔ میݙا امام آئے، بس 9 ݙینہاں دا کٹھا پاݨی ملا۔ جݙاں غسل سیݨ فضہ ݙتا ہے نا، اوں ویلے میݙے امام دی آواز ہے، ݙاݙی کتنی دیر ہے؟ بی بی سیݨ فضہ فرمائے، سجاد، غربت دی حد ڳیا دی، جیڑھے زنجیر ہن نا ہݙیاں اچ پئے وسدے۔ میں زنجیر کھلیندی ہاں، تیݙی بھیݨ دے ہݙیاں ترٹݨ پئے۔ سرکار فرمائے، جیویں قیدݨ ہے، ایویں رہݨ ݙے۔ بسم اللہ، میں جو نوکر۔ بس بھائی جان، غسل مل ڳیا، کفن جیڑھا ہا نصیب دا، اوہو میلا چولا۔ ہݨ میݙے امام جݙاں بھیݨ کوں چائے نا، آکھیس، ݙاݙی، میݙی بھیݨ دا جنازہ میݙے ہتھاں تے رکھو۔ انصاف نال ݙسو ہاں، سیݨ فضہ دے ہتھ کھلے ہوئے ہن؟ سیݨی چا کے جݙاں جنازہ ہتھاں تے رکھیا نا، درجات بلند ہوئن۔ میݙا ݙاݙا استاد علامہ وزیر حیدر نجفی پڑھدے ہن، قسمت پیو تے دھی دی، کربلا اچ دھی ملݨ آئی ہے تاں پیو دی بھکھ لڳی۔ شام اچ بابا ملݨ آئے تاں دھی دی بھکھ لڳی۔ کھڑیاں آلے ہتھاں تے چائس جنازہ، جیڑھا چئی ویندا ہے نا، اوندے اکھاں اچ کناں اچ۔ اے شامی عورتاں آئین، کہدی ہے، کون مر ڳئی ہے؟ سید آہدے، میݙی بھیݨ ہے۔ منہ ݙیکھوں؟ سرکار فرمایا، میݙے ہتھ تاں رجھے ہوئے، عبا ہٹاؤ۔ جݙاں ݙٹھا نے نا، بھیݨ بیمار ہاوی، اتنا غریب ہاویں، علاج نہیں کرا۔ سرکار فرمائے، بیمار نہ ہائی، پیو دا قاتل مریندا رہے، میݙے ہتھ رجھے ہوئے ہن، میں بھیݨ کوں بچوا نہیں سڳدا۔ بس جݙاں میݙے امام ٹرے نا تے لوکاں پچھا ہے، سرکار فرمائے، مائیاں وت عبا پاؤ، اے وݙی پردہ دار ہے۔ جݙاں انہیں پچھا جو قیدی ہے، کیا چئی ویندا ہے؟ میݙے امام جیڑھی ڳل کیتی ہے، وین سݨا۔ لوگو، او سجاد آہدن، میں موئی ہوئی بھیݨ او چئی آنداں، اے ڳنڈھڑی نہیں، میت ہمشیر ہاں دے نال لئی آنداں۔ اے آہدن قیدیا ݙسا سہی، تعارف کرا، ہیں کتھوں دا؟ میݙے امام دی رت ودھی ہے۔ او مسافر میں مدینے دا وو، میں تے اتنا غریبی ہے، کفن دی جا معصومہ کوں ایہو چولا پوائی وینداں۔ بسم اللہ، میں جو نوکر۔ قبرستان مسافریں آلے چ آئے، کھٹی کھٹائی قبر مل ڳئی، مجبور ہے، پیو تے پتر تاں قیدی ہے، جنازہ کون گھنسے؟ اوں ویلے ݙو ہتھ برآمد تھئن، آواز آئی، میکوں ݙے، بھیݨ دا جنازہ میں گھنداں۔ میݙے امام دی رت ودھی ہے، سید آہدے کون ہے؟ آہدے مینوں ݙیکھ، میں تیݙا بھرا علی اکبر ہاں۔ اوں ویلے بھیݨ دا جنازہ ݙیندا پیا، سید آہدے ہیوی تھکی ہوئی شام دے، او سفراں دی انج کم سن بھیݨ کوں چاویں نہ زخم ݙکھن۔ بسم اللہ۔ جݙاں میݙے امام نے میت ݙیوݨ دا ارادہ کیتا ہے، بی بی آہدی ہے، سجاد، میݙے بھرا اکبر نال میں ناراض ہاں، میں بھرا نال ناراض ہاں۔ سید آہدے کیوں ناراض؟ بی بی آہدی ہے، ݙسا، بھراواں دی جاگیر تے بھیݨیں کوں کتنے ماݨ ہوندے ہن؟ وݙے ماݨ ہوندے ہن۔ بی بی فرمائے، میݙا کیڑھا جرم آ؟ سید آہدے کیا بݨئی؟ بھرا دے ہتھاں تے تڑپی ہے، رو رو کے آہدی ہے، علی اکبر دی او جاگیر دے وچ میکوں شمر تماچے مارے، میں پیو دی لاش۔ جݙاں علی اکبر ایہا ڳالھ سݨی ہے، اوں ویلے شہزادے علی اکبر ہتھ جوڑن۔ سرکار فرمائے، میں معافی منگداں، بھیݨ اجڑی، او میݙے شہر اچ زخمی تھئی۔ کریم حسین دا صدقہ، پوری وچھائی قبول۔ ماتم حسین۔ لجپالا آݨ سکینہ نوں اے پچھیا وچ بازار۔ کجھ ٻالاں آݨ سکینہ نوں اے پچھیا وچ بازار۔ کجھ ٻالاں آݨ سکینہ نوں اے پچھیا وچ بازار۔ کجھ ٻالاں آݨ سکینہ نوں اے پچھیا وچ بازار۔ کجھ ٻالاں آݨ اے پچھیا وچ بازار۔ کجھ ٻالاں آݨ سکینہ نوں اے پچھیا وچ بازار۔ کجھ ٻالاں آݨ سکینہ نوں اے پچھیا وچ بازار۔ کجھ ٻالاں آݨ سکینہ نوں اے پچھیا وچ بازار۔ کمینے کن تیرے ہے، کیوں زخمی نے کن تیرے، کیوں نیلے نے رخسار۔ کجھ ٻالاں آݨ سکینہ نوں اے پچھیا وچ بازار۔ کجھ ٻالاں آݨ سکینہ نوں اے پچھیا وچ بازار۔ کیوں زخمی نے کن تیرے ہے، کیوں زخمی نے کن تیرے، کیوں نیلے نے رخسار۔ کجھ ٻالاں آݨ سکینہ نوں اے پچھیا وچ بازار۔ کجھ ٻالاں آݨ سکینہ نوں اے پچھیا وچ۔ کمینے کن تیرے ہے، کجھ ٻالاں آݨ سکینہ نوں اے پچھیا وچ بازار۔ کمینے کن تیرے کیوں نیلے نے رخسار، کجھ ٻالاں آݨ سکینہ نوں اے پچھیا وچ بازار۔ کیوں زخمی نے کن تیرے، ہائے کیوں زخمی نے کن تیرے، کیوں نیلے نے رخسار، کجھ ٻالاں آݨ سکینہ نوں اے پچھیا وچ بازار۔ کی ویکھیا توں وچ کربل جو ٻجھی ڳئی اے بینائی، کس شام دے ݙکھ وچ تیرے والاں چ سفیدی آئی۔ کدی 4 برس دے ٻچے ہے، کدی 4 برس دے ٻچے، انج ہوندے نہیں بیمار۔ کجھ ٻالاں سکینہ نوں اے پچھیا وچ بازار، کجھ ٻالاں آݨ سکینہ نوں اے پچھیا وچ بازار۔ کربل جو ٻجھی ڳئی اے بینائی، کس شام دے ݙکھ وچ تیرے والاں چ سفیدی آئی۔ کدی 4 برس دے ٻچے ہے، کدی 4 برس دے ٻچے، انج ہوندے نہیں بیمار۔ کجھ ٻالاں آݨ سکینہ نوں اے پچھیا وچ بازار، آݨ سکینہ۔ ویکھیا توں وچ کربل جو ٻجھی ڳئی اے بینائی، کس شام دے ݙکھ وچ تیرے والاں چ سفیدی آئی۔ کدی 4 برس دے ٻچے ہے، کدی 4 برس دے ٻچے، انج ہوندے نہیں بیمار۔ کجھ ٻالاں آݨ سکینہ نوں اے پچھیا وچ بازار، کجھ ٻالاں آݨ سکینہ نوں اے پچھیا وچ بازار، کجھ ٻالاں آݨ سکینہ نوں اے پچھیا وچ بازار۔ کی ویکھیا توں وچ کربل جو ٻجھی ڳئی اے بینائی، کس شام دے ݙکھ وچ تیرے والاں چ سفیدی آئی۔ کدی 4 برس دے ٻچے ہے، کدی 4 برس دے ٻچے، انج ہوندے نہیں بیمار۔ کجھ ٻالاں آݨ سکینہ نوں اے پچھیا وچ بازار، کجھ ٻالاں آݨ سکینہ نوں اے پچھیا وچ بازار۔ دھی رل ڳئی اے وچ سفراں دے، عصمت دا پاک خزینہ۔ کہندے میݙا بھل ڳئے نام سکینہ۔ بی بی آہدی ہے، میکوں مٹیاں تے نہیں نندر آندی، نہیں لبھدا تیݙا سینہ۔ جیڑھے عید دے ݙینہہ در پائے ہن وو، او لٹ ڳئے شمار کمینہ۔ کی ویکھیا توں وچ کربل، جو بچ ڳئی اے بینائی، کس شام دے ݙکھ وچ تیرے والاں چ سفیدی آئی۔ کوئی 4 برس دے ٻچے ہائے، کدی 4 برس دے ٻچے انج ہوندے نہیں بیمار، کجھ ٻالاں آݨ سکینہ نوں اے پچھیا وچ۔ کس دا چن چودھویں دا جو ݙسدا، ہونٹاں تے تبسم طاری، تے خون ڳلے چوں رسدا۔ کسے ظالم ایندے ڳل تے ہے، کسے ظالم ایندے ڳل تے کیتا اے تیر دا وار، کجھ ٻالاں آݨ سکینہ نوں اے پچھیا وچ بازار، کجھ ٻالاں آݨ سکینہ نوں اے پچھیا وچ بازار۔ پھر سیݨ سکینہ ٻولی، پہچاݨ کراواں اپݨی، ݙتی فدک دی پیشی جس نے، او دادی زہرا میری۔ اس توں سکھیا ہے اساں دھیاں، اس توں سکھیا کنج ڄاݨا ہے بازار، کجھ ٻالاں آݨ سکینہ نوں اے پچھیا وچ بازار۔ اکبر کہوے سیݨ سکینہ، آندا اے وقت کدی نہ، ساݙا ماݨ سی چاچا غازی، جیکر او جیوندا ہوندا۔ میں تکدی کیویں ہسدے ہے، میں تکدی کیویں ہسدے، اے شامی وچ بازار، کجھ ٻالاں آݨ سکینہ نوں اے پچھیا وچ۔ اولے پھپھیاں دے، متاں ظلم دی جھڑک توں بچ پووے۔ ودی گھندی اے اولے پھپھیاں دے، متاں ظلم دی جھڑک توں بچ پووے۔ میݙی 4 سالاں دی ٻچڑی دے، میݙی 4 سالاں دی ٻچڑی دے، جوال سفید کرانا پیا سانگ توں منت کریندا، معصومہ کیوں جھڑکانا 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 پیا سانگ توں منت کریندا، معصومہ کیوں جھڑکانا۔ ہمشیر کوں روندا ݙیہدا ہے، بیمار دی رت ودھ ویندی ہے۔ ہمشیر کوں روندا ݙیہدا ہے، بیمار دی رت ودھ ویندی ہے۔ تنہا پھپھیاں دا آسرا ہے، تنہا پھپھیاں دا آسرا ہے۔ بیمار دا صبر ازمانا۔ پیا سانگ توں منت کریندا ہاں، معصومہ کوں جھݨکا نہ۔ پیا سانگ توں منت کریندا ہاں، معصومہ کوں جھݨکا نہ۔ پیا سانگ توں منت کریندا ہاں، معصومہ کوں جھݨکا نہ۔ پیا سانگ۔ تھک ہار کے جے سم پوندی ہے، سفراں دی کیڑھی عادی ہے۔ تھک ہار کے جے سم پوندی ہے، سفراں دی کیڑھی عادی ہے۔ میݙی زخمی دھی کوں مٹیاں توں، میݙی زخمی دھی کوں مٹیاں توں بے دردی نال جگا نہ۔ پیا سانگ توں منت کریندا ہاں، معصومہ کوں جھݨکا نہ۔ پیا سانگ توں منت کریندا ہاں، معصومہ کوں جھݨکا نہ۔ پیا معصومہ کوں جھݨکا نہ۔ پیا سانگ توں منت کریندا ہاں، معصومہ کوں جھݨکا۔ زینب ٹرݨ دے قابل نہیں، توں پڑھ قرآن میں ٹردی ہاں۔ توڑے زینب ٹرݨ دے قابل نہیں، توں پڑھ قرآن میں ٹردی ہاں۔ توڑے زینب ٹرݨ دے قابل نہیں، توں پڑھ قرآن میں ٹردی ہاں۔ توڑے زینب ٹرݨ دے قابل نہیں، توں پڑھ قرآن میں ٹردی ہاں۔ توڑے زینب ٹرݨ دے قابل نہیں، توں پڑھ قرآن میں ٹردی ہاں۔ توں پڑھ قرآن میں ٹردی ہاں۔ توڑے زینب ٹرݨ دے قابل نہیں، توں پڑھ قرآن میں ٹردی ہاں۔ سجاد کوں آکھ جو اکبر دی، سجاد کوں آکھ جو اکبر دی، سݨوائے اذان میں ٹردی ہاں۔ توڑے زینب ٹرݨ دے قابل نہیں، توں پڑھ قرآن میں ٹردی ہاں۔ توڑے زینب ٹرݨ دے قابل نہیں، توں پڑھ قرآن میں ٹردی ہاں۔ توڑے زینب ٹرݨ دے قابل نہیں، توں پڑھ قرآن میں ٹردی ہاں۔ توڑے زینب ٹرݨ دے قابل نہیں، توں پڑھ قرآن میں ٹرݨ دے قابل نہیں، توں پڑھ قرآن میں ٹردی ہاں۔ توڑے زینب ٹرݨ دے قابل نہیں، توں پڑھ قرآن میں ٹردی ہاں۔ میݙے ہتھ وچ اڄ قرآن نہیں، تیݙے قاتل دیاں زنجیراں ہن۔ میݙے ٹرݨ دے نال جو بچدی ہے، میݙے ٹرݨ دے نال جو بچدی ہے، اسلام دی آن میں ٹردی ہاں۔ توڑے زینب ٹرݨ دے قابل نہیں، توں پڑھ قرآن میں ٹردی ہاں۔ توڑے زینب ٹرݨ دے قابل نہیں، توں پڑھ قرآن میں ٹردی ہاں۔ توڑے زینب ٹرݨ دے قابل نہیں، توں پڑھ قرآن میں ٹردی ہاں۔ توڑے زینب نہیں، توں پڑھ قرآن میں ٹردی ہاں۔ توڑے زینب ٹرݨ دے قابل نہیں، توں پڑھ قرآن میں ٹردی ہاں۔ تیݙے مقصد دی تکمیل کیتے میݙی پاک ضعیفی حاضر ہے۔ توڑے میݙے آسرے نال ٹرے، توڑے میݙے آسرے نال ٹرے، تیݙا پتر جوان میں ٹردی ہاں۔ توڑے زینب ٹرݨ دے قابل نہیں، توں پڑھ قرآن میں ٹردی ہاں۔ توڑے زینب ٹرݨ دے قابل نہیں، توں پڑھ قرآن میں ٹردی ہاں۔ توڑے زینب ٹرݨ دے قابل نہیں، توں پڑھ قرآن۔ امام اللہ جل، اللہ جل، اللہ جل، اللہ جل، یا امام اللہ جل، اللہ جل، اللہ جل، اللہ جل، یا امام اللہ جل۔ میں گنہگار ہوں مولا، میں خطا کار ہوں مولا، میں گنہگار ہوں مولا، میں خطا کار ہوں مولا، پر حسین بن علی کا میں عزادار ہوں مولا۔ اللہ جل، اللہ جل، اللہ جل، یا امام اللہ جل، اللہ جل، اللہ یا امام اللہ جل، اللہ جل، اللہ جل، اللہ جل، یا امام اللہ جل۔ ذکر تیرا نہ رکے گا، نہ علم تیرا جھکے گا، ذکر تیرا نہ رکے گا، نہ علم تیرا جھکے گا۔ ہے تیرے در کے گداگر سب عزادار ہیں مولا۔ اللہ جل، اللہ جل، اللہ جل، یا امام اللہ جل، اللہ جل، اللہ جل، اللہ جل، یا امام اللہ جل۔ لا الہ ہے پھر سجی پر وہ بلا ہے منتظر پھر، لا الہ ہے پھر سجی کر وہ بلا ہے۔ اب تو آ جا میرے قائم، تیرے دم سے یہ صدا ہے۔ اللہ جل، اللہ جل، اللہ جل، اللہ جل۔ دعا تاجیل امام زمانہ۔ السلام علیک یا بعیث الہدیٰ، السلام علیک یا حجۃ اللہ، السلام علیک یا رحمۃ للعالمین، السلام علیک یا حبیب اللہ، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ السلام علیک یا ابا عبداللہ الحسین علیہ السلام، السلام علیک یا ابن رسول اللہ، السلام علیک یا ابن امیر المومنین و ابن سید الوصیین، السلام علیک یا ابن فاطمۃ الزہرا سیدۃ نساء العالمین، السلام علیک یا جد کعبیک، السلام علیک علی المستشہدین معک، السلام علیک یا ابا الفضل العباس، السلام علیک ایھا العبد الصالح، السلام علیک یا قمر بنی ہاشم، السلام علیک ولا ہما الا فرجتہ، السلام علیک ولا مرضا الا شفیتہ، السلام علیک ولا حاجۃ من حوائج الدنیا والآخرۃ، السلام علیک یا شہداء کربلا، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ السلام علیک یا غریب الغرباء، السلام علیک یا علی ابن موسیٰ الرضا، السلام علیک یا مغیث الشیعۃ والذعر فی یوم الجزاء، السلام علیک یا انیس النفوس، السلام علیک یا ایھا المدفون بارض طور، السلام علیک یا بنت موسیٰ ابن جعفر، السلام علیک یا اخت امام رضا، یا حجت خدا، یا سلطان العرب والعجم، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ صاحب العصر والزمان، الامان، الامان من فتنۃ الزمان، السلام علیک یا خلیفۃ الرحمن، السلام علیک یا مزن الایمان، السلام علیک یا امام الانس والجان، السلام علیک یا شریک القرآن، السلام علیک یا قامع الکفر والطغیان، السلام علیک یا دافع الظلم والعدوان، عجل اللہ فرجک واسہل اللہ مخرجک بظہورک۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. یا رب محمد وآل محمد وعجل فرجا قائم آل محمد. اللهم صل.